أنا زجرمنسي سلام خيبرة فيديو زتسعن أنا زجرمنسي سلام كبل فيديو ولا زتسعن مالك أبدأنا أفريكان زلهم حواتي سلامات أبدأنا أفريكان زلهم حواتنا سلامات سلام عليكم سلام عليكم الناس كله في العالم الناس كله في العالم مدبنا خنجمرينا كلهم اكبلوا ودش كل غات أكب لو ما عندي أبنا لما عند مدبنا ما كم تلو مد أبز محبرة ميديا أزرارب تزلوا زعبات كنرينا بزعبة قبلي فيها زجبر زلوا حدش حبري تزوج زلوا توابع عسرت معلتي مولو بمولو أوش تليبه على أزي كبيد دقنا ناي جفان ما أسرت المسرح كقاتم مخانو زجالسي مالتي سلزي كمون بزعبة زلوا هنا تتكرر ما بزعبة كينات زملكتون ملسي كاب إرترا مسيلو سراويت إرترا مريت تجري حزلو إرترا سمم بريتوريا سلزي ماما نمفشالو كينات كتول لأتخ إليا حدا وجن هو حات مس إرترا وجين الله إرترا إذا ترى يقولون بتعم أزرار بزلوا دما بساتلايت استرئ ناي سراويت إرترا متسجعوا بزي ساعات بتسمى مرجع إرترا طور زجاجة بتقولي أن جاجاري هونوالي بزالام بس أقرب كفتني أو تدراوي جنبات كناونوال إذا ترى يقولون بتعم أجرام زنبرد ما حال حاونا بزعبة ودب عسب نواقعنا هاللي مريت من كتكات أجاتي مو مكلاك يا سراويت لاي كدت سمعتوا بيسوع كريستوس استي بزعبة يوم غلطوا من كنرينا سناي من كتتعال علنا دو أي سمع لوي علنا دو سكيم الدم شكرك بوم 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 سلام سلام فتاة بقشي انترت متطلتي كوعب سلام لما دونا بدحان ها بدحان ما تأخم أكما كم جرت جرة أهلا وسهلا كيف حالكم إني هاو إنا بتشاينا نجا محتري إنا بساهو مدونا جميرنا يلنا قدامنا معنا جن كلهم أكبلوا لغات أكب زورهم لايك غير خارها سبسكرايب غير خارها تجري يقولي حجي غير لايك ولنا كومنت صحفلنا كونت حفلنا شير لايك شير كومنت شير شفت تطلتي أنا لما عند مننا ما كم تلومون أوز محبرة بدي أزرار بتزلوا زعبات كنرينا كمون حبريتاون لنا بتعمل سحول لنا قاعدين فيديوهات دما تداليهم ملو لو صوت غيرهم كن ساقينا لو كتقولون وكينا خدانا خد اللب دما خدانا كن قددينا قوم قدادو غزيركم كدانكم قدادو كعب سلام ناس فقر لغون الشانل بالحال مساهم تقارن يتوان حاتي بلا فلاي نقصل شو تفضلتي استي كم أتوك خوننا لومون كم تلومون بعقر رامز خونك على محتت هنا خنجنبر استي نقصل سبعي كالي سوي تتلميدو زرين بهريات اوكي خالد سوي تلميدو أمسي مزق تخكل كأخا جزا مزق هاي تقعد مسويتي بأس يوقع أو استلمدن كرها قدي فوايدك اسمهم هاي جور بس ما أول نسقدس هادو أملاك قدي فوايدك اسمهم هاي منو كي جورو تاعم كو جورو كايناي مقلال ملكت مالت تقلقلالو أمسي خمسة كابيا فتاري انف حتاري شمنا بهريات مسلسل توينو من شمو مسات تعينت بهريات اللو تايدو صون سمع استي تايدو مقلال ملكت مالت تقلقلالو أمسي خمسة كابيا فتاري انف حتاري شمنا بهريات مسلسل توينو من شمو مسات تعينت بهريات اللو صون سمع كم بعر راهيل زماتات راهيل ميرون بيت جلس بحالو نايزيوم بهرياتمس هو اللي زي لي كم زيك أنا عايز مثلنا خمنا ايش شرمتنا نجر قليل بس سدي الله خندو راهيلا أنا يبعل حاجوسا للتمسكن صهاينش قال هذا ما خسر شو محكاني عقساتن مش ونا يقطر شومي منهم زي رأي منهم زي فلت أمارة كوميد مثلاً سكم حال أودات ناتي بي تيدي قال ده ما خسر زيهم ناي سيلم بقى بمزان أولنا نشرامت يزول عديتوت والله ماتي رديكا ايش أو خمناي بينيام عبرهات برهانة قال ده ما خسر عقساتن تعاتي مثلاً أوه نسخة تسحتني استي أبزي اسمهم تتصوعهم اللهم ده عندنا نايو حق دي إذا بهال زلوا بزعواهم سلامي نايو حق سلامي يو استي إذا فيديو زي أدم ما نافزات أنكر راز خونة حفتهم ويدما أنكر راز خونة عديهم ويدما أنكر راز خونة تفلتوا قوال تالياتكم إذا فيديو زي شير قروا إذا فيديو زي نعخي أجري قال من ديخي قال تخبر ولادي قالوا بانديخي قال تخبرت ولادي قال الدياعيخي
نسخكو أمون قحواتا تخبير كنت فقير كنت عابخ إخي أتبرر أتألمس أتعنقي أرخاون العليخي بخميك خقلتك أتصبقتي فتينهم لحقي كودقو كبكيو كنونو نعاخي أسخقنا أيتوالكني إخي أقواد أكتبرتعي إخي أتصبقتي أتشوخي بزي ربح نقر بزي تاكم نقر رسخي تدنني نسخوكو جقنا إخي أتتحيسا كندي زتحاسكي أتبرتعتي أتجقنا قوالا نستيتي أكدادنا ختصبق الزرار ختصبق معركتي الرقاقص ختصبق صبقتي قوالا نستيتي أتشوخي نسخي حلفكي قال تسكني نسخي برتعتي إخي نسخي جقنا إخي نسخي كندي دي تحاسكي كندي دي تحاسكي كندي سجير كدي متأكي نسخوكو جقنا إخي نعخي من مسلكي نسخي كابت الدليون العالي إخي نسخي بعمقي تقمتي بالمازي تقمتي بورقي تقمتي نسخي كون العالي إخي نسخي علمي إخي نسخي عدي إخي نسخي حقر إخي مسمي إخي كله نعخي كبرت مخانكي بس فلتي نقرات كله يسمى بأخي أتتصبقتي تصبقت قوالا نستيتي أتتصبقت قوال هوان قوال الدياء أتشوخي نخلو كسعري يا أخي نخلو كتحالفي يا أخي نخلو كترقتي يا أخي نخلو أبتحت أقرخي كتشفلغي يا أخي سلازخوني مسا أخي برهاني مسا أخي برهان إيو أمو أتشوخي بارتئي رأسخي እስቲ እዛ ቪዲዮ እዚኣ ናብ ኣብ መላእ ዓለም ዝርከባ ኣሕዋትና ናብዘን ብሓዊ ዝፍተና ዘለዋ ናብዘን ፀገም ኣብ ልዕሊ ፀገም ዝደራረበን ዘለዋ ለኣዋልድ ኣሕዋትና ነዘን ጀጋኑ ዝኾና ኣዋልድ ኣሕዋትና እዛ ቪዲዮ እዚኣ ንዓኻት ክንያ ትምልከት እሞ ኩለን ኣብ መላእ ዓለም ዝርከባ ኣሕዋትና ንክሪኦ ድማ እዚ ቪዲዮ እዚ ላይክ ምናገበርኩም ሼር ላገበርኩም ለኣኹለን እስቲ ንቐፅል እንታይ ውለው ድማ ለወይተር ትላኸፍ ተለኻ ለወይተር ኦኬ ታና ማህሌት ويتوم حدث ويتوم حدث شو شاي أتم سلام كوينات ياي ياي واه عبيت هيك أساس هيك مصلح نسوي إلى أجري من قد اللي خف له أجري من قد اللي خف له يا خا فتا بزو كان خو نورمال كوي باي دجانا سؤال واي سؤال حتر سلسي عجرة تصغل سبيشال فتا حتر سلسي فل حاجة أما هم قد تكاد اللقي لمن داني ودي سبيشال ناسو وين يا خا أبعلا أنا الزحلة يلا سلطة ستول دزتاينا يدون قور حات تخكل بقى أنت هما كخمزي أيه تلاخفوا سوات سي فلوتو نولكم أودات حواتي نزوي ستيل زحونا زي دوم تصبور خيو حتر سلسي توايدو فل حاجة توايدو Yo, that one there was a violation. Personally, I wouldn't. لك عبيتي زي هاي تبل سلامتا عبد مئات يا خمي غير خوص ابا بجهم زي حساوي سلامتا زي هاي هلو اتا خمي غير خوص ابا بجهم بتحابرني تحتنا يقول هاي تبلنا عايز حساوي تحتنا يكون نزي تحتنا يكون نزي وا تمسو بعد حساو سلامتا زي عبدمنا اتي اخمو صعبي وا ناي سكفتا سلامتا كو احوات بقى منقدنا خرخاس هو سلام له اخلاتنا يا برادر اخلاتنا ويتا أتون كومنت أتيكم تتصرفون لكم يا ماشي أتون كومنت أتيكم تتصرفون لكم يا فتار مسعى لسنا لبولا يا هاوكم يا لا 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 يا أتون كومنت أتيكم تدلقوني أتون كومنت أتيكم تدلقوني ماشي هم يحج غرنت معي فلوركم يزعلكم يا لا لا يا لا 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 يا لا لا يا لا لا يا لا لا قدمتكم مستحيل يا كابزان 10 ساعات وقش 5 أرشوكم ياتم تدلقوني لا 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 قاعد يا أنت حسنتي
بقى عصيا أنا وحكي حات كل درافي يخونني كل ما سبهالي إني جزي حات جزي أنا يسخطهم يطرحنا قرينا زي درفنا نحن أول حدا معلت ندرفينا يو أستي عاوز دم عينه شب يبلنا له حدا حاونا انتاي وسامي يو حبي معنا بايزو يخز بكوب لسنة خيرها خجمر يا لو هاي ندعي باي كوب لسنة بسرقان باي عيش الخبز سرقات خير خالد له جمر يا لو هاي ندعي هاي كوب كل خونه وقع مالتي دحر ترى يعبز اقرم اكا واه عملين بيت رات اسمه اقرت تاكيو كعرف دي خوين بعد ترات بترات يا خوين انيا واه موي مسهاجر خطرات بترات مغانيا ويلا لهم بنا سخن ماليا هاي يروح كلنا بايزو بنا تنست نيرناكم سخن مالنا ابا حرقته يسمعوا لعل ابا حرقت ما حداس با منديل صمقلت سوا ويو تقنابيرا ناي بحقي كلاتنا سخن تتنلكو صبق كمص نيرو خذكو تحدى ينጨጩ تحدى اويو تحدى خالي يغبر تحدى خالي يغبر خوينو عد كلا طراط خوينا زلا حدينا بنان ستي حدينا بيراي ستيو هيري يو ስለዚህ ሁላትና ማዕረን እስተ በቃ ዲና የህይወት መብራት ኸይዳ መብራት መጣዱ በቃ ላደወልኩ ግን መብራት መጣዱ ማይኒ አደ በቃ ሐምዝ ዲ ኮይን ህይወተይ ዓለም እኮ ብናየ ዕድመ እኮ خالين ገራለሁ خالين ይሰርሐለሁ خالي ድርጅት መርሐለሁ አነ ግን አተሐሳስባይ ዘገምተኛ ትጎርልኩ መብራት ሃይልሽ በቃ ስለ መብራት ጥራህ ይልሐስ መብራት አደ ማይኒ አደ ድርማይ ድሪ ስለ መብራት ለሐሰው እኮ ዲሞ ገርኹ ድርማይ ድርቲ اي تبي ناي بحكي احات ياو حفتنا تصلل الله هم تريو اللهم بسنك ما انت لكم بسنك مبراتي ماي جاد بقى ناي بحكي عالم وينيا روبوتي بزح درونات اللي سرحوا لي غزي نحنا خاوينينا مبراتي مصات خدت نጭنقوا له غزي بزح عالم بشع كابزم سرحوا فيديوهات زلعله ترى مزيا سرحوا سرحيمو لما انت دقيمه حتى غنشغل حفا ايش سلام دي سلام شو حنت حتى كفارني هو مرحبا ايش انجو ما يتستري تستن انجو ما يتسترو واتساتي تما يتستي دي حات انجو ما يتستي اي تستي دي استي انجو للكم غزاهم فراي خبايزو انجو يخوني ما يخالي تست برازر كالست بلا استعوات بزعبا انجو افلط لكم ساعات او كومنت اذا غداي زي اتملكتكم يا هيري يو اذا ما وداسي فوخيسكم بقى تقلالا بقى بتعم بقى ايش تاي ميزانكم سي مراتي ودي تفلطريكم اتنا والس بقى تي ناي ودي سبنت ويك ناي ودي كبري حيزانو بقى انت يتصقمكم ودسي زرزن تبلي بنغرات بزو غفرن برس صيكا بقى فيديو حيزل كدو كم زيرو يا استاذ كده اي دون نو بقى انا ود ما خنيم شو حقوس بقى اخري حقله نعم سمع كله نسخم زغبركم زخونه كما تخلقم بتعم مسلان بقى فضل ايوه حقي مزيام دي ود تبهيد زو صر زلو لي حسب حنت امينات كم مسخ زخونه زغبرسي كم يقدركم تكبر مجمريال حما انت حاسبك زخونه نغير تكبر كم زلكا تفلت يا اخي نت حما جنس لمتى تقبره زي سي بقى ولا حنت بقى انت خاطرك مجمريا ولا مسقط حكايسي عبد التليفون كايزاتو عبد التليفون كدليت لي كاي ولاس نابي كيدو ولاس هيتفلط انا نسخه حما نغير كم كودس بقى ولا التليفون كاخذ حزو خمس اقدس ايكونن باقي بجهم ان شاء الله كم ودي ودس ودو خنالو بقى انت يسل كذا هذا هلو اتناولك بجهم ان شاء الله كم قرب كبره عقبا قال مالسي كم زታት قال ساقداس يكون بقى كان حلفته مهارا قال انت يسلك زغونه انت خيلكن كبرخنا عقبا نيبلو كم زود خمزي قال ايكونن كل ازي عد حقيو نبيت يسكن خن بقربات فطو حاو خندي ولا زغونه بيت يسب مالتي خاب تلف خلاين بوليس عبره بوصاد حنا قشعو بك سلك بيوت لاغصل انت يزي تودات كابجهم قرب ان شاء الله كمزي مخان انتي ندابرك يكون كمان بحسب زناق عمسيهم زي تساني دو حجي كستايغركم قال زعما ودات يغيرني بقى هم يوم
السخن تراي بك مشالو تتقبل أفلت أبيك ناي بحكي إذا حاولنا زحلفه من أختي عوي مريم بسنكي حدا خلت أودات خلاتنا أوداتنا نتصرف زلنا بسنكي زوم كبهالي لي بهالي وي زقبري زي فلتو كاود ما تبتعمل حزن دما حانتو قال فوتوخي حزلخي فيديو حزلخي طرح زوانخي فيديو حزلخي يمو شيرك قوريه ويقرش لاخر لي هم مفرح لتقوم سوات زوم سوات زيهم كو انا حلنا للوم سوات اي مثلن مخناتو زوم خمزي زغور زلو لحفتو وي لاديو خمزي عينت فيديو تتحازمو تسمعيت انتي خمز خونه استتردو صبق نير ግን زوم سوات زوم خمز زغور دما سمعيت يولوم يناسب رهرهيون يولوم نمو بفلا اولد حاتي دما طنقاقه غبرا እዚ ባይዘوي بزاغጣምዚ አወዳ ጥራሕ ሆና ክንውቀስ ዘለና አውዝ ጉዳይ ዝውን አዋልዱን ክትውቀሳ ይዝግባክን እስቲ አውዝ ድማ እንታይ ብሎ ስራሕ ዘአበዮ ትራፊክ እሺ الو اسمعنا شفر حزب بنزين زي لسه سوت راح يسكت ترفز يتصل الو وا ترافيك تحزن نخد انت هاي كيرخو هاي مش طاوش غير كازي تخد ما قطع نددا انت حقهم يوم اوني وخلت سوت عنه صعنوهم نو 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 صعنوهم ولا جلك ولا كانوا وي ترافيك نيرو أشياء ترافيكين كا الو جفار ما جفار قد احنا نخلا وات هاي تنزل بعرفها انها تعند الخني من يذكر بعرفها إن اليوم اي سمعنا يا دحين دخلنا واي انا بيجي نخيا للناس انا قرناكم باي كنت سبت ولا شيء كذا دغونا هات كلاتنا نطنقق ترافيك سراح سينوم يوم زلو مش فيرات مس رداتات اتيو حات ترفص لي تصعني لهم اما غيرهم هم تريو لهم يوم نقصاها بعلم ان ترافيك اخبيد خونታት يوم زلو ان طنقق نغورلهم كلاتنا اوالد حواتي اذا فيديو نعخنيا اودات وينكم كنت نقطما هاي احنا نسمينا اوالد حواتي مستفوت اودي وي مسنعي كونه نخلي تبل اودي اب حدش ليلات لخن كلت نغرات كتغبر ان زي غباك نغرات كنغركني بجمرتا بفلا اب حدش ليلا خلهم انا هم رعدليه انا خولد دليه ايت بولهم مغنياتو افتن مجمرتا وتبعتاي يسم بدي ريسبونسابيلتي يفرحوا سنبدينا مش كومو كيتبلو كيتلانا سو افت مجمرتا وشت 3 ورح زلوا غيزاتات بفلا اسخم تيلكن وا اندعي خنرينا سكت صبغنا مونلاله شعو خنرينا فعد املاح تخوينو غلا انت بلو بالعلي انت تكونالو كومو تيلكونو يا خامور دلي اوكي زي احد رهن افت مجمرتا ليلا قالكم يتبناو ودي كومو يلو خمز لمنع تقبر مهنيات بعلو خن مرعنو لا تيلكونو بوش دهون فرحو حزي قچي هاد موصو مهنياتو سبعي سبعلو كبلا هولو بعلو خل منا هولو يدس دبلو افت تفطراو نجر مالتي كاليت خاني كل تاريخ كنا يتعلو افت مفلافت مجمرتا كل تاريخ قلا يعلو مهنياتو حنسب كمزي دهون مستير كن قلا خطعلوم كلها امينه هن مالتي لبا خفيتها اللي على مالتي ايلم اسمكا هو مر خفوت ماتي مخنيات لب حن زخفتلك سب تفطراوي لبنا عينا نحطلو سو مس دهنا مستير مشالك زي طق مستير تنغرهم منتان لبهم قرب كفت كبل مالتي جن كله ايتنغ دهنا مستير كله وكنالو معناتو وشطن وشاطن غوراو غير كتنغيركيوم ماشي موتيفيشن يبولون مور كفلتك مور مساخون موتيفيشن يبول مخنات كل نغرات كيد فلت سو حدا راحن اشن كايدو اما جمرت على راسي يعرح كوين كخمن كل غور ديركن ايتون غورهم زي اود حنكن اي هوب نغلغل يخن ولا نخلاتكن كونسي اي هوب نخلاتكن طامكن جن ولا نغلغل يخن طامكن كون شكويناتا ثانك يو كل مساج جلز صحفكنا لي انا دارغان خلاتكم كملسلكم تسفا قبر املس اش ما اركستلتي حفتنا اهم سمعهم وايو اوالد حواتي اتانا مجمرتا تخكليا تام بلت غاليت كن ندعي نعي كل نغر علي تنغر نغوال كامنا يخلي سلازي ماذا قال عزيز المهر كيت سمعه
شوف تفضلت استنابتي زقصل أزراربت زلوا زعبتات كوس لكم سدما بتمال علت أودي سوا مريت من كتقات أقاطي منيرو بفلاي أودي سوا زنبر سب زي دنقص أسوي اللي معناته نايت مالي مشت زنبر مريت من كتقات بتعمي أزيو خود لبلن حيال نيرو بزاقات أمزجن بتعمل لسه ما حدا حونا يوتيوبريو أب لايف خوينو بزعبة ودا عصب بزعبة مكلاكيا بزعبة جنة مكلاكيا ناتزارو نيرنا أقاط أم دنقت تمريت من كتقات أقاطي مومنا همهم لو بحدا نكاتل مكلاكيا سرايت لاي كيدت فصماچو በኢየሱስ ክርስቶስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወዳጆች መሬት መንቀጥቀጥ በኢየሱስ ስም እናንተ የሚያስፈራ ነው በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አለ ይረጋል ጌታ ሆይ አይዞህ ጌታ ሆይ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወዳጆች አይታችሁታል እናንተ ደነገጥኩኝ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አይዞህ ጌታ ሆይ ፈጣሪ ሆይ እናንተ ያስፈራል በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ቆሟል ነገር አይ ክህደት ፈጸማችሁ በኢየሱስ ክርስቶስ በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ ወዳጆች መሬት መንቀጥቀጥ በኢየሱስ ስም ጌታ ሆይ በቃ ሐሳው ጠፊዎ ግዛምዛዩ እና ፍታትልቲ ከም ትሪኦ ለኩም እዛ ቪዲዮ እዚኣ ብጣዕሚ ሼር ላ ተገበረት ነይራ እዚ ድዩ ከዛ ዓሰብ ከምልስ ላወሉ ብዙሕ ሰብ ንሓጨጭዎ ነይሮምና ሓቆም እዮም እዚ ድዩ ከምልስ እስቲ ናብቲ ዝቕፅል መደብ ድማ ክወስደኩም እሱ ድማ ሓድሽ መልሲ ካብ ኤርትራ ዝተዋሃበሎ እሱ ድማ ኣብ ዝህሉ ኩነታት ዘተኮረ ብዛዕባ እዚ ናይ ኢትዮ ኤርትራ ጦርነት ክካየድ እዩ ከይካየድ ድማ ብዙሕ ሰብ ፍርሑ እናገለፀ ነይሩ ነዚ ድማ ብኤሪ ቲቪ ዝተመሓላለፈ ሓድሽ መልሲ ኣሎ ንከታተል ኣብዚ ቅንያት እዚ ኩናት ዘይተርፍ እዩ ፀቕጢ ተዘይተገይሩ ካርታ ምብራቕ ኣፍሪቃ ክቕይር ዝኽእል ዕናዊ ኩናት ኣብ ቀረባ ግዜ ክባራዕ ይኽእል እዩ ማሕበረሰብ ዓለምን ሓያላን ሃገራትን ንምዕጋቱ ክጓዩ ኣለዎም ዝድርሳኑ ምህለላው ኩናት እዛን ደላይ ሰላም ህዝቢ ኣደንቂሩሎ ኣብዚ ዝዓርግ ዘሎ ምህለላው ኩናት ከም ወትሩ ብውፁእ ሓሶታት ተሰኒሁ ስም ኤርትራ ክለዓል ይስማዕ እዩ ሰራዊት ኤርትራ መሬት ትግራይ ሒዙሎ ኤርትራ ስምምዕ ፕሪቶርያ ስለ ዘይማእምኣ ንምፍሻሉ ኩናት ክትውልዕ ትኽእል እያ ሓደ ወገን ህወሓት ምስ ኤርትራ ወጊኑሎ ኤርትራ ንፋኖ ትሕግዞም ኣላ بدهر إرترا جبسي السعودية وزته اللوا اتهالولو مودعتا يبلون كفلت زلوا حقتات صقاتات مريت بحرن دسيتاتن ابزحو زعدلو حزب إرترا زيناتو بهيغون تميتن አይፈልጥን ኣብ ታሪኹ ተወሪሩ እንበር ወሪሩ ዝብል ጽያፍ ዛንታ አይርከቦም በጋላት ፕሬዝዳንት ኢሳያስ አፈወርቂ ዘይናትና አይንደልን ናትና አይንህብን ፍሉጥ መትከልዩ ክንዲ ዝኾነ ኤርትራ ካብቲ ብብይን ኮሚሽን ዶብ ዝተሓንፀፀን ዝተመልከተን ኣብ ካርታ ዓለም ዝሰፈረን ኣህጉራዊ ደብ ወፃኢ ዝሓዘቶ ናይ ዝኾነ ይኹን ወገን ስድሪ መሬት የለን ኤርትራ ኣብ ውሽጣዊ ጉዳይ ሃገራት ዞባና ኢትዮጵያ ሱዳን ሶማሊ ይኹን ካልእ ጣልቃ ኣትያ ንሓደ ወገን ደጊፋ ነቲ ካልእ ክተጥቅዕ ረብሓ ኮነ ድሌትን ሸውሃትን የብላን ከም ውዕል ፕሪቶርያ ዝኣመሰለ ስምምዓት ድማ ንሰብ ጉዳይ ዝምልከት እምበር بغطتا نيرترا زملكت هيكونن سوداناو جنرال اب حدا غاطامي ኤርትራ ደጋፊት ሓደ ወገን ወይ ካለ አይኮነትን ኤርትራ ኩሉ ሰዕ ደጋፊት ሐቂ አይሉ ነሩ ብርግጽ ድማ ባሃግን ተገዳስነትን ጻዕርን ኤርትራ ናብ ሰላምን ርጋትን ህዝብታት ዞባና ዝቀንዕ ጥራዩ በአመለኻኸታ ኤርትራ ኣብ ዝኾነ ክፋል ዞባና ዘሰክፍ ኩነታት ምዝህሉ ናይ መላእ ዞባና ስክፍታዩ ክንዲ ዝኾነ ካብ ግዳማው ምትእታው ተሐይብካ ዘቤታውያን ተዋሳአቲ ቀዳምነት በመሃብ በመተሐጋጋዝ ዞባውያን ኃይልታት ፍታህ ክርከበሉ አለው ዝብል ንጹር መርገጽ ኣለዋ ካብዚ መትከላው እምነት ዝብምብጋስ መንግስቲ ኤርትራ ሰላምን ጸጥታን ዞባና ከውሕስ ዝኽእል ርእይቱን መትከላቱን ኣነጺሩና ገለጸ ኣመንጎ ህዝብታት ዞባ ሕውነት ማዕርነትን ምትሕባርን ዘማዕብል ሓባራዊ ቁጠባዊ ምዕባለን ሽርክነትን ዘደንፍዕ ባይታን ምፍጣር ባህናጽ ጽምዶን ብግብርን ወፉይ ጻዕር ኸካይድ ምጽንሑ ኩሉ ዝፈልጦ እዩ
ምስ ኩለን ሃገራት ዞባና ዘካይዶ ዲፕሎማስያዊ ጽምዶ ድማ ብዘይካ ርግኣት ናይ ዞባ ካልእ ዛዕባ የብሉን ጸላም ንጸላም ክቕንጥጦ ይክእልኒ እዩ ብርሃን ጥራዩ ንጸላም ክቕንጥጥ ሓይሊ ዘለዎ ምህለላ ኩናትን ምስዋር ጽልእን ድማ ሰላምን ርግኣትን ከምጽእ ኣይክእልኒ እዩ ስለዚ ፍርሕን ምጥርጣርን ጽልእን ግጭትን ኣብ ክንዲ ምስዋር ለይትን መዓልትን ንኹናት ኣብ ክንዲ ምምህላል ንሰላምን ምትሕባርን ምውፋይን ምትባዕን ይሓትት ከምቲ ኣሪስቶትል ዝበሎ ውግእ ካብ ምስዓር ንላዕሊ ሰላም ምህናጽ እቲ ዝበለጸ እሺ ማርክስ ስለዚ እዛ ዜና ከም ሰማዕኹምዋ እዩ ብኤሪ ቲቪ ብትማል ዕለት ዝተመሓላለፈ ዜና እያ ጠቕለል ብል ዝበለ እቲ ሓሳብ እንታይ እዩ ምስ ካሊእ ወገን ኮይና ንኢትዮጵያ ክንወግእ እንደለን ንሕና ሰላም ኢና እንደሊ እዚ ዓይነቱ መልእኽቲ እዩ እዚ ድማ ሰላም ዝጸልእ ህዝቢ እውን የለን ነቲ ህዝቢ ዘርብሖ እውን እቲ ሰላም እዩ እሺ ተዝልቲ ብመንግስቲ ኤርትራ ከምዚ ዓይነት ናይ ሰላም ጻውዒት ይቐርብ ግን ድማ እቲ ኣብ መሬት ዘሎ ሓቂኻ እንታይ እዩ እስቲ ብሎም ዕለት ዝወፀ ሓበሬታ ኣሎ ብሳትላይት ናይ ሰራዊት ኤርትራ ናብ ዛላምበሳ ከም ዝጽጋዕ ዘሎ ታንክታቱን ዝተፈላለዩ ናይ ጦር መሳርሕታቱን ከም ዝጸጋዐ ዝወፀ ሓደ ሓበሬታ ኣሎ ላውኮ ወስደኩም በዚህ ሰዓት በተሰማ መረጃ የኤርትራ ጦር ዝግጅት ጉዳይ አነጋጋሪ ሆኗል። የሳተላይት ምስሎች ይፋ ባደረጉት መረጃ መሰረት የኤርትራ ጦር በሰሜን ኢትዮጵያ ማለትም በዛላምበሳ አቅራቢያም ከፍተኛ ወታደራዊ ግንባታ ማከናወኑ ተሰምቷል። አሁን እያደረጉት የሚገኘው ዝግጅት በተለይም ካለፈው ዓመት ጥር ወር ከነበረው የኤርትራ ወታደራዊ ግንባታ አንጻር የአሁኑ በ10 እጥፍ እንደሚልቅም ተሰምቷል። በዚህ በሳተላይት ምስሎች እንደምትመለከቱት ከፍተኛ ዝግጅት እያደረጉ እንደሚገኝም ተሰምቷል። ለተጨማሪ መረጃዎች የፕላስ ምልክቷ በመንካት ፎሎ በማድረግ ቤተሰቡ የኤርትራ ጦር ጉዳይ አነጋጋሪነቱን ቀጥሏል። በፎቶ እንደተመለከታችሁት የሳተላይት ምስሎች ይፋ እንዳደረጉት የኤርትራ ጦር በትግራይ አዋሳኝ በዛላምበሳ አቅራቢያ ከፍተኛ ወታደራዊ ግንባታ አከናውኗል። ይህ በተለይም ካለፈው ዓመት ጥር ከነበረው የኤርትራ ወታደራዊ ግንባታ አንጻር ያውኑ ከ10 እጥፍ በላይ ማደጉ ነው የተጠቆመው። ከሳተላይት ምስሉ እንደምንመለከተው ከሆነ በርካታ መድፎች ይታያሉ። እነኚህ ፎቶዎች በደንብ ያቸው። በዚህ ጉዳይ ላይ የበለጠ ማብራሪያ እንዲሰጣችሁ ኃይለ አብን እዚህ ላይ ሜንሽን አድርጉት። ከም ትሰምዑ ዘለኹም ብዛላምበሳ ገጽ ከም ዝተጸግዑን ዝተፈላለዩ ታንክታትን ናይ ጦር መሳርሕታትን ዘርኢ ሳተላይት ይፋ ኮይኑ እዚ ድማ ብዙሕ ሰብ እናተቃወሎ ይርከብ። እስቲ ናብቲ ዝቕጽል መደብ ድማ ክወስደኩም እሱ ድማ ሓደ ናይ ሊብያ ጉዳይ እዩ። ኣብ ሊብያ ኣሕዋትና ተጋሩ ኤርትራውያን ኦሮሞ ኣምሓሩ ኣብ ከቢድ ኩነታት ከም ዝርከቡ ዘለዉ ኩልኹም ሰሚዕኹም ኣነ እውን ትማል እውን ሼር ገይረልኩም ነይራ እዞም ኣሕዋትና እዚኦም ድምፂ የድልዮም እዩ ኣብ ከቢድ ኩነታት እዮም ዝርከቡ ኣብ እስር ቤት ሕጂ እውን ዝወፀ ሓድሽ ሓበሬታ ኣሎ እስቲ ንከታተል ኦኬ ትማል ከም ዝረኣናዮ ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርም ዝርጋሕ ከም ዘሎ ኣብ ሊብያ ዝርከቡ ዘሎ ኣሕዋትና ኣዝዩ ኣሸጋሪ ዝኾነ ኩነታት ከም ዘለውን ብዙሓት ሰባት ድማ ብዙሕ ፀገም ወዲቖም ከም ዘለውን ተዓዚብና ነርና እዚ ሕጂ ዝወፅእ ዘሎ ቪድዮታት ድማ ኣዝዩ ዘገርም ኮይኑ ምምሕዳር መንግስቲ ናይቲ ሃገር ዝኾኑ ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳያት ናይቲ ሃገር ኣኼባ ተኣኪቡ ብሎም ጀነራላትን ከምኡ ድማ ዓበይቲ ናይ ሚሊታሪ ዝበሃሉ ሰባት ኣኪቡ ኣኼባ ዝገብረሎም ነበረ ሰዓት ዝተቀርጸ ቪድዮ ድማ ነዚ ይመስል ነይሩ ማለት እዩ። ኣብዚ ቪድዮ ዝተዛረበ ዘረባ እንተዳ ነይሩ ኮይኑ ሃገርና ኣብ ሰዓት እዚ ብብዝሒ ስደተኛታት ዓለቕለቀላ ብዙሓት ስደተኛታት ተመሲሎም ዝኣተው ናብዛ ሃገር ድማ ኣብ ምስግጋር ደቂ ሰባት ይሰርሑ ስለ ዘለው ነዞም ሰባት እዚኦም ኣብ ትሕቲ ቀይዲ ንኽኣቱ 10 መዓልቲ ሙሉ ብሙሉ ስደተኛታት ፍተሻ ንኽግበር ኣዚዙ ከም ዘሎ ድማ ኣብዚ ቪድዮ ይግለጽ ማለት እዩ። ወላውን ብዓረብ ይኹን ኣብ ዝተፈላለዩ ፕላትፎርም ክዝርጋሕ ጸኒሑ ኣሎ። እዚ ኣብዚ ቪድዮ ከም ተገልጸ መጠን ኣብ ውሽጢ ተዋባ 10 መዓልቲ ሙሉ ብሙሉ ኣብ ውሽጢ ሊብያ ኣዝዩ ከቢድ ዝኾነ ናይ ግፋን ማእሰርትን መስርሕ ከጋጥም ምዃኑ ዝገልጽ ማለት እዩ። ስለዚ ኣብ ውሽጢ ሊብያ ተቐመጡ ኤርትራውያን እንተዳለዎም ኮይኑ ወላው ነዚ ቪድዮ ተከታተሉ ዘለኹም ሰባት እንታኩም እዚ ባዕሎም ገሊጾሞ ደለው ሚኒስትሪ ውሽጣዊ ጉዳይ ናይቲ ሃገር ስለ ዝኾነ ተጠንቀቁ። ኣብ ዝኾነ ይኹን ሰዓት ኣብ መንቀሳቐሳትኩም ኣብ ገዛኹም እንተዘይወጻኹም ተመራጺ ይኸውን ማለት ምናልባት ነቶም ኣብ ምስግጋር ደቂ ሰባት ዝነጥፉ ሰባት ንኸኣስሩ ክብሉ ካልኦት ንጹሃት ሰባት እውን ክልቀሙ ስለ ዝኾኑ ብጥንቃቐታትኩም ካብ ማንም ግዜ ንላዕሊ ሕጂ ይሕይልዎ ማለት እዩ። ሽማርክ ስልቲ ያው ዛ ሓበሬታ ከም ሰማዕኹም ዋዩ ሚኒስትራትን ጀነራላትን ከምኡ ናይ ጦር ኣዘዝቲ ተባሃሉ ናይ ሊብያ ን10 መዓልቲ ዝጸንሕ ግፋ ከም ዝገብሩ ከምኡ ልቶም ደለልቲ ክሕዙ ክብሉ ንጹሃት ሰባት ክኣስሩ ስለ ዝኽእሉ ኣብ ሊብያ ትርከቡ ኣሕዋተይ ጅውን ልዑል ጥንቃቐታት ክትገብሩ ኣለኩም። ምክንያቱ ንኣት እንቶም ደለልቲ ክብሉ ንዓኻትኩም ክመላለኹም ስለ ዝኽእሉ እዚ ድማ ጽቡቕ ስለ ዘይመጽእ ግን ንዛ 10 መዓልቲ ዝኾና ኩሉ ኾነ ጥንቃቐታት ትገብሩ ባህልያ ናሎም ማዓንቲ መደና ዝመስል ነይሩ። ኣብ ዝቕጽል ቪድዮ ሽካ አንጋነ ይመቸኹም በብለኹም ሰላም ኩንለይ ሲያ